السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو، دوستاں نال ضرور شیئر کریسو۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار ہووݨ والی ہے۔ اوندی وجہ ہے کہ اڄ تہاکوں ہک دفعہ ویساں دکان تے، ہک بندے آوݨے، دوست ہے، اوکوں مل ویساں۔ تے ݙوجھی ڳالھ ہے، اڄ وت تہاکوں میں اپݨی دکان دی دوبارہ ہک واری سیٹنگ ہی ݙکھیساں۔ تے ہݨ ایں ٹائم میں کوٹھی دی چھت اتے چڑھا کھڑاں، دھپ نکلی کھڑی، ٹائم تھیندا پئے 8:30 the time تھیندا پئے۔ ناشتہ کرینے ہیں، ناشتہ کر تے اس توں بعد شاپ تے وینے ہیں۔ پچھلی سائیڈ تے ٹاور لڳا ہوئے سامݨے، تہاکوں نظر آندا پیا ہوسی، بالکل نال ہے ٹاور۔ انشاءاللہ ناشتہ کر کے تے اس توں بعد ہی اتھے میرے نال نا تقریباً ہی چودھاروں کوٹھے ہی کوٹھے ہن، ہر پاسوں کوٹھیاں ہی کوٹھے ہن، تہاکوں نظر آندے پئے۔ کنوں وی ایہو جہی جگہ کونی کہ جتھاں کوٹھی نہ ہووے، ہر سائیڈ تے کوٹھی کوٹھی ہے، نظر آندا پیا ہوسی تہاکوں۔ میں وی چھت دے اتے آیا کھڑاں۔ ہݨ انشاءاللہ وینے ہیں تلے، ناشتہ کرینے ہیں، ناشتہ کرݨ توں بعد وت شاپ تے ویسوں، شاپ تے ولا تہاکوں ماحول ݙکھیساں۔ تلے لتھا وینا کیونکہ اندھیرا تھی ویندے تلے، اس وجہ نال۔ وت انشاءاللہ تہاکوں تئیں شاپ تے ونڄ تے ملدے ہیں۔ ہک آیا کھڑے، میں تہاکوں ملایا، شغل مذاق ݙکھینا۔ سلام تاں کر یار۔ کیویں حال ہے؟ ٹھیک ہے۔ ہتھ ویسی اتھاں 40 تے تال، 43۔ 43 ویچی ودے؟ 40 تے تال، 40 تے تت، 43۔ 43؟ ہاں، چوکھے پیسے؟ 15 آئی۔ کتنے پیسے مرے تھے اڄ؟ پورا 500، 200، 3 تے 200 تتل۔ اے تے پنج دا پورا۔ اچھا۔ ہاں۔ ٻیا کو نویں تازی؟ نویں تازی ٹھیک ہے، آنا وانا ٹھیک ہے، پورا تیت۔ آ با، آ، تے کو نوک لے لے پلنگ تے کلاں وچ ٹھیک ہے، ہوئے کلے۔ اچھا، نوکریاں جو آئے تیکوں ݙتی نہیں نے؟ نہیں، بس تو تے مال کتے ݙو تو اتنی تھی والا، ہاں؟ کیا دن تے؟ ہاں، تے کو نوک لے لے پلنگ تے کوئی کونی کلاں، میں تو کلاں ہوئے۔ اچھا۔ ہاں۔ ٻیا؟ ٻیا ٹھیک ہے، ہاں نا۔ خبر کیڑھی آئی پئی ہے؟ کپل باپ پتلی پانڈ میں پیتے لیے۔ 5 پیسے رعایت تھی ڳئی ہے؟ ہاں، واہ، تو بڑی ڳالھ ہے۔ ہاں، پٹرول 10، لیٹر 10۔ اچھا، ہاں۔ عمران خان کوں کیا آکھسیں بات؟ عمران، کافی بارش دا موسم بݨا، اتنی بارش آندی پئی ہے، پتہ نہیں کیا مسئلہ ہے اڄ۔ کافی بدل بݨا ہے، بارش نظر تہاکوں آندی پئی ہوسی۔ ساری بارش بارش ہے۔ تہاکوں ݙکھاواں اڳاں تھی تے۔ اے ݙیکھو، موسم کافی خراب ہے۔ صبح دی بارش تقریباً 12، 11 the time ہے تے اس ٹائم دی آوݨ لڳی، حالے تے نہیں رکی۔ جیندے پئے کپڑے گلے تھیندے پئے ہن۔ صرف میں کہ اپݨے ویوراں کوں بارش ݙکھاواں کہ آئی ٻہوں زیادہ بارش آندی پئی ہے۔ گھر آیاں، پہلے میں دکان تے آمی، دکان تے وت دوست آ ڳئے تے میں گھر تھوڑے کجھ چیزاں ݙیوݨے نو ݙیوݨ آیا۔ تاں بارش زیادہ تھی ڳئی، حالے تے میں پچھے دکان تے کونا ڳیا، اذان ہی آندی پئی ہے۔ تے بارش ہے ساری، ݙیہدے پئے ساری بارش ہی بارش ہے۔ میرے کپڑے وی کافی گلے تھی ڳئے۔ سو میں ہݨ دکان تے ویندا پیاں، بارش تھوڑی اڳے نالوں کم تھی ڳئی ہے۔ دکان تے ونڄ تے ملدے ہیں۔